مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش سینٹرل پوائنٹ ءَ ما شمارا وش اتک کنیں۔ اے وھدا تیوگیں ملک ءَ بجلی ءِ یک مزنیں بحرانے اتکا۔ ہما دمگ کہ اودا بجلی نہ شتا یا اودا لین ءِ لوڈ شیڈنگ ءَ استثنا بوتا، آ دمگاں مزنیں پیمانہ ءَ بجلی روگا۔ تو بلوچستان ءِ گپ بی، بلوچستان ءِ گیشتریں دمگ کہ استاں آ بجلی ءَ چہ محروم آں۔ بجلی ءَ نہ صرف، بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ نہ صرف عام مردم بلکیں زراعت اور تجارت یا مارکیٹ و دکان مزنیں پیمانہ ءَ متاثر آں۔ تو گوستگیں وھد ءَ ما دیستگ کہ بجلی لوڈ شیڈنگ ءِ ختم کنگ ءِ بازیں وعدہ کنگ بوتگ، بلے ایشی ءِ باوجود ہچ وڑیں امپلیمنٹیشن نہ بوتگ۔ چونکہ اے وھد ءَ I am F ءِ حکمرانی پاکستان ءَ، تو I am F ءِ بازیں معاہدہ گوں حکومت پاکستان ءَ بوتگاں، تو آ بازیں معاہدہانی سرا امپلیمنٹیشن کنگ ءِ واستہ ریاست ءِ سرا یا حکومت ءِ سرا پریشر کنگ ءَ انت۔ تو کیئر ٹیکر حکومت ءَ ما دیستگ کہ بجلی ءِ دز کہ استاں یا لین دزی کنوک آنی خلاف ءَ کریک ڈاؤن کنگ ءِ اعلان کتا۔ تو ہمے وڑا ما گندیں کہ بلوچستان ءِ دمگ یا مکران ءَ خصوصاً مزنیں پیمانہ ءَ اے کریک ڈاؤن کہ استیں کیسکو پولیس ءِ مدد ءَ کنگا ایں، اودا مھلوک ءِ تذلیل بوگا ایں و مھلوک ءَ را بجلی ءِ دزی ءِ نام ءِ سرا آہانی کم شرپی کنگ بوگا ایں۔ تو اے نامناسب رویہ ءِ خلاف ءَ ما دیستگ کہ کیچ ءَ ایدگہ دمگاں آل پارٹیز ءِ نیمگا، نیشنل پارٹی ءِ نیمگا، بی این پی و دگہ جماعتانی نیمگا احتجاج ہم کنگ بوتا۔ و دومی نیمگا کیسکو کہ استیں آ بجلی پجارینگ ءَ بے سوب ایں، بلے دومی نیمگا ما گندیں کہ غیر قانونی لین ءِ لوڈ شیڈنگ یا دومی نیمگا بجلی ءِ کنڈا ءِ نام ءِ سرا مھلوک ءِ کم شرپی کنگ بوگ ءَ۔ چونکہ مکران ءِ بجلی گوں ایران ءَ وابستہ ایں، ایران ءَ چہ کیت ایں، بلے ایشی ءِ باوجود لوڈ شیڈنگ استیں۔ تو ہما واپڈا ءِ کیسکو حکام کہ استیں، آہانی ما گندیں کہ لائن لاسز یا آہانی ہما ٹرانسفارمر کہ جتگاں، آ ہم ناکاراں، تو ایشی ءِ باوجود کہ استیں، آہانی نیمگا توجہ دیگا نہ، آ مھلوک ءَ تنگ کنگا ایں۔ تو ایشی ءَ چہ پیسر گوستگیں وھداں احتجاج کنگ بوتا، ہڑتال کنگ بوتا، بلے ما گندیں کہ مھلوک ءَ را جوانیں وڑے ءَ بجلی رسگا نہ ایں۔ تو کیچ ءِ آل پارٹیز رہنما یا اے دگہ رہنما کہ استاں، آہانی چے گوشگ ایں، اے حوالہ ما آہانی ہیال و لیکہ شمارا پیش داریں، پدا مراگش ءَ دیما بریں۔ 1997 ءَ، 2007 ءَ سیلاب کہ اتکا، سیلاب ءِ حوالہ ءَ مخلوق ءِ میٹر و آ کہ استیں متاثر بوتگ انت، کیچ ءَ بگر یا آدگہ علاقہ ہاں، تو اے کہ استیں مخلوق ءِ میٹر و ایشا درا کارا نیاں۔ و لائن آرڈر ءِ حوالہ کہ من گپ جنگاں، لائن آرڈر ءِ حوالہ اے بوتگ کہ گوستگیں 20 سال ءَ واپڈا وت اے پوزیشن ءَ نہ بوتگ کہ بلاں اصل مردم ءَ را سر بکنت۔ و بلکیں اے بوتگ کہ مخلوق ءَ را 20 سالیں واپڈا ءِ بل سر نہ بوتگ۔ آ لائن آرڈر ءِ حوالہ ءَ، انسرجنسی ءِ حوالہ ءَ، اے حوالہ ءَ کہ استیں من کہ استیں چوناہا یک ذمہ داریں مردمے ءِ حیثیت ءَ من اے گپ ءَ گوشیں کہ ہرچی کہ لائبلٹی گوستگیں 20 سال ءَ استاں، باید ہمیشیں کہ ایشی ءَ را وے اپ بکناں۔ اے درائیں انچیناں لائن آرڈر ءِ سچویشن ءَ گوستگیں فلڈ اتکگاں، بجلی ءِ کہ استیں میٹر و ایشا کہ استیں ضائع بوتگ انت۔ اے ہرچی کہ آ لائبلٹی بقایاجات کہ سرکار وتی ریکارڈ ءَ کہ داریت، باید ہمیشیں کہ آ دراہانا وے اپ بکناں، آ مخلوق ءَ را معافی بکناں۔ مارا اے مئے سہولتاں واپڈا دیگا ایں کہ وتی ذمہ داریاں پورا کنگا ایں کہ مرچی چو یکدم یک کریک ڈاؤنے شروع کتا۔ اے واپڈا چے ذمہ داریاں شروع ءَ چہ بگر؟ آیا مارا یک کمبہ ہچبر واپڈا مارا داں؟ ہر وقت یک کمبہ یا کہ دگہ کنکشن یہ دگہ ویئر یہ نام گرے بی، گوشی برو چہ وتی نمائندہ بگرتے۔ وقتی کہ ما ہرچی نمائندہ گرن نے، گڑا ایز اے واپڈا ایک سرکاری ادارہ تئی رول چی؟ تئی جو سرکاری محکمانہ بجٹ ہیں، کروڑوں روپئی، آ کجا خرچ بوگاں؟ مارا بارے اے حق است ہے کہ ترا اے سوال کن بی کہ تئی کروڑانی بجٹ اے کجا خرچ بوگا ہیں؟ کمبا تو مارا نہ دیے، ٹرانس سوچاں تو میگا مرمت نہ کنے، ادا ویئر مارا تو 5 فٹ ویئر مارا نہ دیے، آیا تئی بجٹ کجا روگا ہیں؟ اے کہ یکدم تو اے کریک ڈاؤن کتا، اے بالکل زیادتی بوگا عوام واسطہ۔ اے بارڈری علاقہ اے، اے پسماندہ علاقہ اے، ادا ذرائع معاش نہ ہونے کے برابر ہیں، دگہ فیکٹری صنعت نہیں، باید اے علاقہ سبسڈی دیگ بی بی۔ بجائے سبسڈی ہمیں قانون کہ لاہور ءَ تو لاگو کرے، ہمیں قانون ءَ تو شما کیچ ءَ لاگو کئی۔ آیا بجلی مارا ایران ءَ دیگا ہے، ادا ایران ترا شریں سستائیں ریٹ ءَ دیگا ہے۔ ہمیں یونٹ، ہمیں ریٹ ءَ کہ تو لاہور والاں گرے، ہمیں کیچ والاں گرے، آیا اے انصاف ہے؟ واپڈا ءِ حوالہ کہ اے یک کریک ڈاؤن بوگا ہیں پاکستان ءِ سطح، ما سرپد باں کہ بلوچستان، خاص کر مکران پسماندہ علاقہ اے، اے بارڈری علاقہ اے، او ایران ءِ گوما یہ بارڈر استاں، تو لہذا ما سرپد باں کہ ادے ہما کہ بجلی ءِ یونٹ ءِ ریٹ ایں، آ چو لاہور ءِ، اسلام آباد ءِ، کراچی ءِ وڑا گرگ بوگا ایں۔ ما حکومت ءِ پاکستان ءَ را ہمے مطالبہ کناں و تجویز دیاں کہ آ ریٹاں بلوچستان ءِ گاں جہل بہ کنتیں اور ادے مردماناں ریلیف بداتیں۔ پرچا کہ ادا دو برا سیلاب ہم اتکا، ادے اہلکار واپڈا کہ جو استاں، آ سک کم آں علاقہ ءِ واسطہ۔ لہذا واپڈا گوں اعلی حکام آں گزارش منی کہ آ وتی نپریاں بہ بڑائیناں، ہر بازار ءَ، ہر میتگ ءَ وتی اہلکاراں ساڑی بہ کناں تاکہ بجلی ءِ پرابلم مئیتیں۔ اے وڑا کہ کنکشن کاٹ کنگ بنتیں و مخلوقاں چست کنگ و برگ بی، تو ای رویہ ءَ ترک بکنتیں، نرم رویہ اختیار بکن، مخلوقانی گوما منندی و آہانی مسئلہ حل بکنتیں، پرچا کہ یک آفت زدہ علاقہ قرار دیگ بوتا۔ مڑدار چاروکاں، کیچ ءِ بیپاری مردم یا سینئر سیاسی رہنما کہ استیں، آہانی ہیال لیکہ شما دلگوش کتاں، تو آہانی چے گوشگ ایں؟ تو آہانی گوشگ ہمیش ایں کہ لوڈ شیڈنگ کہ استیں، حدا چہ گیش بوگا ایں و دومی نیمگا اوور بلنگ و لائن لاسز و اے دگہ مسئلہ کہ استاں، اشانی سرا ہچ وڑیں توجہ دیگ بوگا نہ ایں۔ تو ما گندیں کہ گوستگیں روچا مولانا ہدایت الرحمان صاحب حق دو تحریک ءِ سربراہ آ مندا شتگ ات، تو مندا ایران ءِ بارڈر ءَ گوں آ نزیکیں ٹچ، ایشی ءِ باوجود اودا 24 کلاک ءِ تہا صرف 4 گھنٹہ بجلی دیگ بوگا ایں، مھلوک سراپا احتجاج ایں۔ تو گوستگیں وھداں ما دیستگ کہ اے علاقہ ءَ بجلی شریں وڑے ءَ رستہ، بلے چیزے انچیں اقدامات کنگ بوتگ چرشی سبب مھلوک بجلی ءَ چہ زبہر ایں۔ او چے بنیادی وجہ کہ مھلوک اے وڑ تذلیل کنگ بوگا ایں و دومی نیمگا کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ برجاہ ایں۔ حکومت، انتظامیہ و دومی نیمگا کہ استیں کیسکو یا واپڈا حکام ہچ وڑیں اقدامات کنگا نہ ایں۔ تو اے وھدا ما گپ تران کنگا ایں، خاص طور پر ما کیچ ءِ، مند ءِ، مکران ءِ، اے دگہ دمگا لین لوڈ شیڈنگ ءِ بابت ءَ۔ تو گپ تران ءَ دیما بریں، ماجد صمد کیچ ءِ بیورو چیف ایں، آ مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ گوں اے حوالہ گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ ماجد، انچو کہ ما گپ تران کنگا ایں، کیچ ءَ یا کیچ ءِ اے دگہ دمگا بجلی ءِ ما گندیں کہ یک مزنیں بحرانے، تو دومی نیمگا کیسکو یا واپڈا حکام کہ استیں، آئی ءِ گوں پولیس ءِ ہمراہی ءَ مھلوک ءَ ناروا سلوک ایں و سیاسی جماعت، آل پارٹیز احتجاج کنگا ایں۔ تو چے بنیادی وجہ ایں کہ سیاسی جماعت احتجاج کنگا آں و دومی نیمگا کریک ڈاؤن و پدا بجلی ءِ وڑیں مزنیں لوڈ شیڈنگ ءِ، کلاکانی کلاک لین ایں، مند ءَ یا اے دگہ دمگاں احتجاج کنگ بوگا ایں؟ چے گوشگ ایں مھلوک ءِ؟ جی الطاف جان، ادا تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ و خصوصاً پدا مکران ڈویژن ءَ کہ ادا کمو یک مھلوک ءِ تہا بے تاہیری است کہ اے واسطہ کہ واپڈا ءِ نیمگا چہ، کیسکو ءِ نیمگا چہ یک کریک ڈاؤن بندات کنگ بوتا۔ گوشگ بوگا ایں کہ ہر کس کہ اگر بل جمع نیاں یا کہ ڈائریکٹ کنکشن کہ لگتگاں تو آ گرفتار کنگ بنتیں و بازیں جرمانہ کنگ بوگا ایں۔ تو اے ردا کیسکو ءَ ضلع انتظامیہ نیمگا کمشنر ءَ گوما اشاں برے برے میٹنگ کتا۔ میٹنگ ءَ چہ پد پدا اشاں باقاعدہ کریک ڈاؤن بندات کتا۔ بازیں علاقہاں توکا بازیں مردم ایف I R king بوتگاں، بازیں دزگیر کنگ بوتگاں۔ تو اے سلسلہ انگت ءَ برجاہ ایں۔ تو کیسکو ءِ نیمگا ہمے گوشگ بوگا ایں کہ اگاں مھلوک ءَ وتی بل جمع نہ کتاں یا کہ غیر قانونی کنکشن دور نہ کتاں، گڑا اے کریک ڈاؤن، اے ایف I R گرفتاری گیشی ءَ گوما برجاہ بیتیں۔ تو اے ردا لس مھلوک کہ ہوریا چہ آل پارٹیز و ایدگہ سیاسی کہ گل کہ چہ کہ استاں، ایشانی بازیں تحفظات استاں۔ اے ردا نیشنل پارٹی ءَ گوستگیں وھد ءَ احتجاج کتگ، ادا آل پارٹیز ہم اجلاس کتا، اے چیزے کریک ڈاؤن اے چیز ءَ ایر جتا۔ تو ایشی چہ ہوریا مند و تمپ ءَ دو سے روچ ایں کہ اودا لین نیستیں، اودا چونکہ کیچ ءِ توکا یک برے پدا گرمی بندات بوتگ کہ پمشکا اودا مردم برپ ءِ واستہ بے تلوسگاں، اودا برپ ءِ نیاد ہم گیش بوتگ، سردی آپ مردم نیستیں۔ تو اے ردا اود مردماں یک برے چوشیں گریڈ اود احتجاج کتا، زہرشانی درشان کتا۔ تو آئی توکا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ہم گوادر ءَ چہ مند ءَ اتکا، مردمانی ایشانی احتجاج ءِ پلہ مرزی کتا۔ تو کیسکو ءِ نیمگا چہ ہمے گوشگ بوگا ایں کہ مند و تمپ ءِ نیمگا چہ دیر ایں کہ آ بل جمع کنگ نہ بوگا ایں و ہرچی کہ بل کہ کرنٹ بل کہ استیں، ایشاں ہم جمع نہ کنگا ہاں، ما اشاناں کہ گوشتگ قسط وار حسابا 2، 2 ہزار جمع بکنے، اے بی چریں وڑیا جمع بوگا نہ ایں۔ تو ہمے مسئلہ ءِ سرا مرچی ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ اودے ایکسین کیسکو و اے سی کیسکو لوٹانگ بوتگاں، مند ءِ نمائندہ موجود انت، کونسلر، ضلع کونسل ءِ کونسلر نیاز احمد، آ ہم موجود ایں۔ ایشانی گوشگ ہمیش ایں کہ اودے مندے مردم اے مطالبہ کنگا، تمپے مردم کہ مارا 10 گھنٹہ لین دیگ بہ بیتیں تاکہ ما مردمان مطمئن بکناں کہ آ بل جمع بکناں۔ آ گوشگاں کہ مئے علاقہ گوستگیں وھدے کہ چونکہ حالات ہراب بوتگاں، نگیگ بوتگاں، پمیشکا مردماں بل واپڈا نیمگا سر کنگ نہ بوتگاں، مردماں بل کہ جمع نہ کتگاں۔ انوں مردمانی بل کہ اتکا، 5 ءَ چہ بگر تک 10، 15 لکھ مردمانی بل ایں، آ جمع کتیں نہ کناں، کیسکو او لین بدنتی او ایشانا قسط حساب بل را بدن، ما قسطاں جمع کنیں۔ تو عوام ءِ اود مطالبہ ہمیش کہ 10 گھنٹہ مارا لین دیگ بہ بیتیں، بلے کیسکو نیمگا گوشگ بوگا کہ مارا برزا چی پریشر کہ باز ہستیں، پمیشکا ما فی الحال تنا 6 گھنٹہ لین دات کنیں، آ بھی 15 روچ تک ما چارے، اگاں مردماں بل جمع نہ کو، گڑا ای 6 گھنٹہ ہم کم کنگ بنتیں۔ تو مردمانی تحفظات ہستاں، احتجاج کنگا کہ مئے 12 کلاک توکا شی صرف 4، 6 گھنٹہ لین مئے واسطہ مناسب نہ ایں، او کیسکو پائدے کہ وتی ریسپانس مارا بدنتی، ما بھی کیسکو را ریسپانس دیں ریکوری مد سر۔ بلے اے جیڑہ تنی وھدی ہستیں۔ ادا کمشنر مکران گوما ہم مولانا ہدایت الرحمن ملاقات کتگ، آئی ہم گوشتگ کہ بھی 3 روچ توکا تو مندے جیڑہ حل کنگ ببیتیں، اگاں حل کنگ نہ بوت گڑا 3 روچ اش پد ما دگ بند کنیں و زہرشانی ءَ گیشتر کنیں۔ تو چونیا ایشانی ہمے گوشگ ایں کہ مارا وفاقی حکومت ءِ سطح چی مارا باز پریشر ایں، کیسکو چیپ ءِ نیمگا باز پریشر ایں کہ شما گرفتاری بکنے، ایف I R بکنے، و بلے ریکوری المی ایں۔ تو اے ردا سیاسی پارٹی لس مھلوکانی بے تاہیری ہستیں و دا بجلی ءِ جیڑہ تنی وھدی انگتا برجاہ ایں۔ جی۔ تو ماجد، انچو کہ ما گندے کہ ایران، مکران ءِ کیچ ءَ ہوار مکران ءِ درستیں دمگانی بجلی آ ایران ءَ چہ پیداک ایں، ایران ہم سستا بجلی دیگا ایں، فی یونٹ سستا دیگا ایں۔ تو ایشی ءِ باوجود کہ ہستیں مھلوک ءِ بل کہ آ مزنیں پیمانہ ءَ پرچہ کہ اے وڑا کیسکو ءِ واپڈا حکام اے بابت ءَ چی گوشگ ایں؟ جی، چونیا ادے مردمانی کہ بھی ہمے گپیں۔ ادا ہر وقت ما دیستا کہ ڈپٹی کمشنر صدارت اگہ دیوانے بوتا، اگہ کمشنر صدارت اگہ دیوانے بوتا، گوستگیں رند چیف کیسکو آ ہم اتکگا، آئی صدارت دیوانے بوتگا۔ آل پارٹیز ہم ہمے گپارا ایر کتگا کہ یک ایشی کہ شمئے بل کیتیں، بل سک باز کیتیں، و پدا ایشی کہ ایران ءَ چی کہ وھدے کہ اے کہ مکران کہ لین دیگ بوگا انت، آ پاکستان ءَ چی لین دیگ بوگا نہ۔ اے ایران ءِ نیمگا چی کہ لین دیگ بوگا انت، ایران سرکار ءِ آئی پالیسی کہ بھی ما چی کہ بارڈری علاقہ ہستاں، آ ویسی فری دنت۔ اگر فری اگر لین دیگا نہ، تو اے کولبند چہ دیم آرگ بہ بیت تاکہ ما بزاناں کہ پاکستان ایران ءَ چہ چچو یونٹ حساب ءَ زورگا انت و پاکستان پر چکس ءَ دیگا انت۔ نوں اے باریں جیڑہ تنی وھدی کولبند ادا اچ کہ مئے ادا کہ حکمران طبقہ ہستیں کہ وزیر بوتگاں یا کہ ایم این اے بوتگاں، ما آیاں ہم ہر وقت جست کتگ کہ پاکستان و ایران درمیان کہ کولبند بوتا لین ءِ حوالہ چی آ چچو یونٹ ءِ بنیاد ءَ بوتا، مطلب یک یونٹ چچو پیسہ کپگا انت۔ آ گوشگ کہ مارا ہم اے حوالہ سرپدی نیست انت۔ تو ما کیسکو افسران جست کتگ، آ گوشگ کہ اے برزی سطح ءِ معاملہ، چونکہ وفاقی معاملہ، وفاقی سطح چی معاہدہ بوتا، ما جھلی سطح ءَ ما سرپد نہ ایں۔ جی۔ تو ماجد، دومی نیمگا انچو کہ ما گندیں کہ تربت سٹی ءِ توکا کاروباری مردماں، دکانداراں یا مارکیٹ یونین آں، تو ظاہر ایں آ وڑا لین دزی نہ کناں و آنی ادائیگی ٹائم ءِ سرا بی۔ تو تربت سٹی ءِ ہم ہمے صورتحال ایں یا بازار ءِ توکا مارکیٹاں، مین بازار ءَ اود کمے لوڈ شیڈنگ بہتر ایں؟ نہ، اچھا تو گوشتگ تربت شہر ءِ توکا چونکہ بیپاری جاگہ ءَ، مارکیٹاں، دکاناں، ادا مردم وتی باقاعدہ بل ءَ جمع کنگا انت، ادا چوشیں جیڑہ نیست ریکوری حوالہ چہ۔ بلے ایشی چہ باوجود ادا سٹی کہ فیڈر گوشگ بی بازار ءَ، ایشی توکا چہ ہم انگتا ادا لوڈ شیڈنگ بوگا انت، تو وہ لین کہ ہما حساب ءَ وولٹیج کہ بی بیتے آ حساب انگتا وولٹیج آ حساب ءَ نہ۔ تو ادا انجمن تاجران ءِ کہ کارمستر اسحاق دشتی و جنرل سیکرٹری اعجاز جوسکی، ایشاں وھد وھد سر بھی کیسکو حاکمانی گوما ادا ملاقات کتگ کہ ما وتی کہ شما ہر وقت ہمے گپ جنے کہ دگہ علاقانی کہ فیڈرانی کہ لین بند کنیں، شما گوشی کہ ریکوری نیست ایں، بلے تربت سٹی ءِ توکا ریکوری شری سر بوگیں، ما دکاندار کہ اچی کہ استاں، ما وتی بل ءَ ما وھد سر دیگیں، بلے ادے ہم وولٹیج شر نہیں و شما ایشی کہ لوڈ شیڈنگ انگت کنے۔ تو اے کیسکو والانی ہمے گپ بوتگ کہ چونکہ تربت بازار ءِ کہ فیڈریں، سٹی فیڈریں، ایشی توکا سنگانی سر بازار ءِ گوننگو آ علاقہ توکا چونکہ بل ریکوری مسئلہ استیں، پمیشکا ما ساتھ ساتھ لوڈ شیڈنگ کنگا ایں۔ تو بلے انجمن تاجران و کاروباری مردمانی ہمے موقف بوتگ کہ ایشی سزا اگا آ علاقہ اگا ریکوری اگا مسئلہ است تو آ فیڈر الگ کنگ بیتی، ایشی سزا میں کاروباری مردم دیگ مہ بیتی کہ مارا سک باز نقصان ہے۔ جی۔ باز باز منتواریں ماجد صمد، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروکا کہ چہ بیوروچی ماجد صمد مئے گوں ہمراہداری کنگا، چونکہ مکران ء بجلی ء یک نیمگے تنگی و دومی نیمگ کلاکانی کلاک لوڈ شیڈنگ و یک نیمگے ما گندگا ایں کہ کیسکو حکام کہ استیں پولیس ء ہمراہی ء کریک ڈاؤن کنگا ایں، لین ء دزی ء نام ء عام مھلوک ء تنگ کنگا ایں و مھلوک ء گوشگ ایں کہ پولیس و کیسکو ء نامناسب ء غیر مناسب رویہ کہ استیں آ ہمے واسطہ قابل قبول نہ ایں۔ پرچا کہ ما گندیں کہ وفاقی حکومت ء نیمگا اے احکامات جاری کنگ بوتگاں کہ بجلی ء دزی کنوک ء لین ء دزی کنوک و دومی نیمگا ہما مردم کہ بل نہ دیاں تو آہانی خلاف ء کریک ڈاؤن کنگ بہ بی ء کنڈا کہ ہستاں آ برگ باں۔ بلے بازیں انچیں علاقہ کہ ہستاں آ ادائیگی وھد ء سرا کناں و بجلی ء بل نہ دیاں، اودا ہم کلاکانی کلاک لوڈ شیڈنگ بیت تو ایشی ء سرا کیسکو حکام واپڈا ء وفاقی حکومت ء پالیسی چی انگت ء واضح نہ انت۔ چونکہ مکران ء اگاں گپ بیت تو اود بجلی ایران ء چہ کیت انت، ایران فی یونٹ سستا بجلی ہم داں، بلے ایشی باوجود لین ء بل کہ آ مھلوک ء دسترس ء ڈن یا کیچ بی، پنجگور بی یا گوادر بی تو اودا سٹی ء توکا نشتگیں مردم کہ استاں، کاروباری مردماں یا سٹی ایریا جھمنندیں مردماں تو آہانی ادائیگی ٹائم ء سرا، بلے ایشی باوجود کہ استیں آہاں لین ء لوڈ شیڈنگ، کم وولٹیج و دگہ مسئلہانی دیمپانی کنگ کپگا انت۔ تو اے مسئلہاں کیسکو حکام یا واپڈا کہ استیں گیش و گیوار کنگا بے سوب انت۔ بریک ء زوری پدا شمئے ہزمت ء ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔